خمسة مع الحباب، خمسة مع الحباب. اليوم خيرت لكم زوج شخصيات تحبوهم بزاف بزاف وطلبتوهم لنا بزاف بزاف، ميسي en féminin وميسي en masculin. ما راحش نطول عليكم بزاف، نقول لكم ما نقول لكمش، نخليكم تشوفوا quelques extraits موش داروا ونعاودوا نوليو. تبعوني. هاكي هكذا، انت كبيره. تمد انت من عندك غير انايا. واش قلت لك على هاد الهضره؟ قلت لك خلاص، قلت لك ما كاش. علاش مازالك مشحاح بعد هذا العيد؟ تبهدلني قدام دراري. هيا مدلي. ورقه الاخرى اللي عندك على بالك. يا واه bébé شنو قالت غدوه العيد؟ ما على بالي بيه. روحوا انا اصطح انا بالراس. هلال ماشي ال pharmacien تقولي. بيش وبيبي كيف بيش نستحسن مايكل، تبعي مايكل. والله tout le plaisir est pour moi و باش تكون بيبيش وبيبي. لا لا لا، هذاك كله. حاجه من كلش. بعث لي، عندي بزاف بعث لي. والعنف. هذا الامور ما نقدرش نهضر. لا. الله يعينك. هذه تعرف la première، deuxième bébé. زيد لي، ما تقدرش. خلاص. وهذه يعني إذا ماشي سهيلة les séries. خليت والو كسير. بزاف ياسر. نقولوا باش الحق واش بزاف des journalistes. على راح و راني mais ça reste une grande école. تطلع sur scène هكا ودير ولا ما ولا لا. D'accord. Mais في السينما visuel le aimer, c'est-à-dire il a bien sûr تجيك مع مخرجين كبار مع وليها باش تفضل. لا لا، بيبيش. بيبيش. يا ربي، هذه خمسه مع الاحباب عندك، ما تشوهليش. معايا. انا نروح. لا لا. بيش انت réseau راهو شوف، بدات الحكايه هي صح. الاذاعه الوطنيه. اسمح لي parce que كاين بزاف les هناك كنت صغير، المسرح. المسيد من ذاك. Bon bon عندي لا كنت واضح. Voilà الاذاعه بعد بودكاست وانا تاع الجزائر اذا الشيء les vidéos تسمى كاع نقول ولا نقولهم ما نديروش dans des vidéos و exposer هم اللي جبتنا و تاعي كما قلت من قبل في الدار. يخلصك فيها. هاي خلاص. فيا. من هاد Comme féminin. Moi, voilà, festival dans Angela. Alors, festival. الكاميرا. خلل خلل و كنت أول voilà. والجزائريه طلع لك في شانك الجزائرية تروح لل festival وتدي تواضع يسمكو technique parce que دائما c'est-à-dire نجاح نجاح نجحنا كامل. بصح toute l'équipe وراها. يتعب donc النجاح بري بزاف كان جبناها لهم بيشا. بيبيشا قول لي. شوف هذا الكلاب 18. 18 هيا مشيت 18 يغلط. هاي. بزاف نهضروا صح يعقوب كي تاع شاف يعني كاين بزاف تاع اللي يقولوا تاع الله خلي permis تاعك عايش نشري لك بيبي. Là, c'est une très bonne بهذيك l'amitié الحمد لله. لا والله voilà complicité. Complicité اللي خلات لنا جايين. كانت واحد المرة كنا قصرت معاها قالت لي انت بيبيش، قالت لي هي قالت لي بيبيش، وكان معايا واحد من الفريق تاعكم على بيبيش ما لحمي. الناس واش دعت لنا، واش دعت، واش كيف قالت لي ما واش قالت لو كان c'est vrai سيد الرجال ما هو كيفاش نقول عليك صح، باش نخليه ديم. بعدا نهضروا على les jeunes باش produit هذيك la تشوف تقول au moins يا ماشي يلعبوا فيسبوك غزيتي كاين des exemples بيبيشا ولا بيبيشا وبيبيش هكا ديك على بالك اسمع نعم حقنا اعزائي المشاهدين كنت راح ندير 200 حلقة غير على بيبي. مازال هضره ولا غير مازال عندي كانوا خفاف علينا بزاف وحلوين بزاف بزاف. كلمة هذوك نديروا شغل اخر كلمة. نقول لكم ربي يحفظكم بيبيشا ولا سوي احنا نموتوا عليكم، نموتوا عليكم. Merci pour l'invitation. C'est le meilleur. C'est le plaisir. إذا كانت حلوة.